بمن جزاء بعل جزاء نايل بمحزان كحدت زقاتما جيجنا قوال ازي تناقاري تبي فيلمنا لايك بمقار جمرو فيلمنا جمر كله أبهاجر أمريكا مسحر ولادان بتعمس اتفوتو سبعين بمخان اتنبر ليبي استبهالت قوال ندار انايو ليبي بحدارا بتعم حقوس تغطهون كلا قرين استبهالت كل نقارات فلت نايل بمحزالت حدا معلتون بعال جزاني ليبي زخونانيك نخزان عقوع بزول حسب سدرو حزو نابكالي بوتا يخدو أبوون كلهم كبولعون كزان عقوعن مستنحو ليبي مسنيك ناب جلبادا يبوم رحيقهم عالمهم مرايد جمرو فتح ندابولو علم مشاتمون أبعارات بتصبق من قد زازيمهم أبا أخلو يدقصو يخون دا أمبر ناي ليبي استزاوع هيوتون كاب ساعة يزجمر كوجع خبل ليبي كبعرات أنت تسات إيدان زعراتن بدم تحاوي سنكلو ننيك تسنو بزون تدنا جيتا سمسب أيان دات أوعت نابلع للتديب من مليسا أنت تسوعت زخانة ملكت سينا أبطغ أقرأ حدا خرات ركب نزي خرا أبزل على التسعات بلاوي سابز بوتا بتشهم نتخرها تقوم تأززوا ليبي انتا كم استفتر جنا خي تردع كل نجاري زبع دهرزي بلاوي سنينيك أب كل بوتا ولا انت قال شو كرخبو جنا يكالن اتزحز النجارجن نايسب أيكي إنشورانس دليل بعلق قتيل كيلهم نيليبي يسر بيت اتيوا ليبي زولادان محازة أجرين حدا رهيبة شدشت عمتات بزي وعلو تجابن كتأثر يوسنا ليبي بحدا ليت تفوتهم صدرا سينا قبل عليو بزي وعلى التجابن تأثيرا أبسر بيتي وتاتغطل محازة أجرينون ححالفو لادان نامتسأت تريا ليبي بزحنك الحنكليتي زهانة تاريخ حزينة من بعلتها وتكبارا يخون هذا معلتي نام محازة أدويلا ولادان نازارة بتخلا لبات ترزب بالدمت تسمع ازون ازهتسان أبو خاعت تريو دادي إلوه تصوع بسلك تسمع أبسعد نيك قلتيفو نزسلكي قوارصو تاي دفتر زلا يموتي قدي ليبيون دقاقي ما تفتنت مسرح أبيوة مريت تقليبت أتا تمثل دنبربريلا نامدك سيات ملس لكا بعال جزاني ليبي نيك بشمود بتعم بزح جنزب زلو إنشران سلا زلو نتي جنزب كركبن أبحدارو سلست سلاتشون نيليبي خفت تحلاليو عرسوني حاسوت زموتا أمسيلو كالي هو تجمر اتزبا أسخع إذا حد شيوات تجمرو مسمح هذا أن سبيت زخانة تقرين مهانن نعا سربيت اتيوم نسومجن عد غيرهم نابرهم كم تقصد زلون جنزب أبز قص المعلتات ليبي نابز ملكتهم أكلات ندادو ولد سبعة بهوت كم زلون كم زي موت انت نجارتهم حدث مع إذن تسن نفس رحت مليسا السربيت استفالت أتا محزا أجات أم خوينو كرمنا أسريت مئتا تبغى أسلز نبرت نعميرك حقي أجلاوي تايات فلتا بزون نواقع خلا بزحق منقست مسرت حدا سب بالسرعة جبن حدا جزي انت تقطعو كالا عبت جبن كم زي قطعن كم زي حتى تنت نقرا ازمالتون ليبي حدا جزي بعل جزاه قتيل كتابهالكي تأثير كيغي سلازي صانحت كودي خمسوت أخي سبب استأكب ولا بشقود تقتيل كيو زخونا زي حتى كني حق أكالي لنيلا حنا اختفدي من قد تخفتلا الزراباني ليبي عنك حوا كافت على الجميرة نسبقها واقعنا خطخفلتوس دهرزي بستفلا لي سبورتا ومنك سقاسات عرسا بزقبا مسلطانا نايسر بيت صاني حيتان محتارون عبزبوتا سنسرعات زلوان مأززتن تفتاوي تنقوال تخون إذن نايسر بيت صاني حيتا تقنيسو أب موداتا ليبي استرفا جزيعة أبقازا نختحلف كاب إسر بيت تفتح ليبي كابزبوتا وطع نعمي جمريا سرحة نايسبقين محازان أدراشا مقلاش تجمر محازا ممر سلز نبرت شم محازا صحيفة اللي انتفتنت بش معركات راح ليلة 4 شحمة مهاران سلز رخبت إذا حساب قديفة نمشتو محازا تمهرو لز نبرت تمرتب بمخاد نزمعت أصيرة تأتو دهرس توسن علشا ناي محازا فايل تركب أبت ساعات بلاوشني ليبي تخطيلهم كحزوانا بتمرتي ماتو ليبيون كاب اسر بيت كوينة عرسا بزسلت أنا تملكعو كاب زون بلاوش انتملتت زون بلاوش بزحات سلز نبرو أركبهم يحزوا نصحت مخانا ولا أنت تزاربت بيزا خسرحنا يتربش ندابلو هيزوم ما يخدو أبقى مرماري بيل استبهال نيليبي حزوا عند تملسه خلو بناها جزء حاسبو إذا مستمكينا أسير ويورد بيل نابز كافي مساعته ليبي نايز مكينا قلف تسكع مسرعته بدفرت نايز مكينا العلا نايزنا إذا كاتينا كتسبر تفتن يخون دامبر ليبي نايز كاتينا خي سبرته مرماري بيل بنو حيزون توصى ليبي اختقبرت فتن زلا نجار ريع بيليون دوك بلا خبل ليبي نزا مكينا اندحريت جانيحة حبيرهم نازا علياتو أمريكا قدام نيرا أبز ساعات بيل إذا علعت موتي يالو نابوش تأتيو كاتينا يفتح لا
ሊቢ እዚ ዕድል ተጠቂማ ነዚ ሽጉጥ ሒዛ ካብዚ ቦታ ተምልጥ ትፍትን ከይረሓቐት ግን ቢል ይበፅሓሞ ሊቢ ብቦክስ ኣፍንጭኡ ሃሪማ ተምልጥ ጸኒሖም ፖላዊስ ንቢል ከውፅዎ ከለው ሊቢ በዚ ሰልጠነቶ መሰረት ሓሚሳ ናብ ጽርግያ ብምውፃእ ናብ ኣዲኣ ዘለቶ ቦታ ትኸድ ኣብ ናይ ኣዲኣ ገዛ ምስ በፅሓት እውን ኣዲኣ ኩሉ ኣብ ጓላ ዝበፅሐ ነገር ፈሊጣ ስለ ዝነበረት ክትፍታሕ ከላ ከይፅግማ ኢላ ብምሕሳብ ንብዙሕ ዓመታት ዝዓቆረትላ ገንዘብ ትህባ ረኣዩ ናይ ኣደ ፍቕሪ ሊቢ እውን ሕናቕ ትፈዲ ገንዘብ ኣድልይዋ ስለ ዝነበረ ንኣዲኣ ተሰናቢታ ጉዕዞኣ ትቕፅል ድሕሪዚ ኣድራሻ ናይዛ መሓዛኣ ንምርካብ መኪና ትገዝእ መሲላ ናብ መሸጢ መኻይን ተኣቲ ሓንቲ መኪና ርያ ኣካውንተይ ነዛ መኪና ከም ዝገዝእ እስቲ ቼክ ግበረለ ኢላ ናይ መሓዛኣ ቁፅሪ ትህቦ እዚ ሰብኣይ ከም ዝበለቶ ኣጻሪ ምስ ተመለሰ ኣብቲ ኮምፒተር ዘሎ ሽምን ናታ ሽምን ተዋቂዕዎ ኣብዚ ቦታ ኢኻ ሓቂ ትነብሪ ሽምኪ ግን ትኽክል ኣይኮነን ኢሉ ከይተረድኦ ኣድራሻ ናይዛ ጓል ይህባ ሊቢ እውን ዝሓሰበቶ ኣሳቂዓ ቀጢላ ካብዚ ቦታ ትወፅእ ሊቢ ሓድሽ ናይ ሰብኣይን መሓዛእን ገዛ ስለ ዝፈለጠት ናብታ ኣድራሻ ብምኻድ ዋግኦም ከተኽፍሎም ሽጉጥ ሒዛ ወሪዳ ናብቲ ገዛ ትኸድ ብጣዕሚ ብዝሕዝን ኩነታት ግን ኣቐዲማ ኣብዚ ትነብር ዝነበረ ሰበይቲ ብሃንደበት ባርዕ ሓዊ ሂወታ ከም ዝሓለፈት እዞም ሓደሽቲ ነበርቲ ናይዚ ገዛ ይነግርዋ ሃንደበት ኣይኮነን ቀፂልዋ እዩ ሰይጣን ሰብኣይ ሊቢ በዚ ሰምዐቶ መሰረት ብዛዕባ እቲ ሓደጋ ባርዕ ሓዊ ምፅራይ ትጅምር ነዚ ሓበሬታ ረኺባ ኣብ ፀጋዕ ሓደ ስእሊ ትርኢ እሞ ነዚ ስእሊ ክገዝኦ ዝኽእል ሰብኣይ ከም ዝኸውን ተጠራጢራ ኣብቲ ቀረባ ዝነበረ መሸጢ ስእሊ ብምኻድ ብዛዕባ በዓል ገዛእ ሓበሬታ ንምርካብ ትፍትን በቲ ስእሊ መንገዲ እውን ሊቢ ዝነብረሉ ኣድራሻ ትረክብ ለካ እዚ ኩሉ ሰዓት መርማሪ ቢል ንሊቢ ክኽተላ ፀኒሑ ናብዚ ዝኣተየቶ ቦታ ከዓ ትሪኣ ብድንጋፀ ነዚ ጥቃኣ ዝነበረ መኪና ሃሪማ ብፍጥነት ካብቲ ቦታ ትሃድም ቀፂላ ናብዚ ኣድራሻ ናይ በዓል ገዛእ ትኸድ ግን ኣብ ጥቁኡ ኤምባሲ ስለ ዘሎ ረብሻ ንዘይምፍጣር ንእሽተይ ክትፀንሕ ትውስን ፀኒሓ በዓል ገዛእ ኒክ ኣብ ገዝኡ ፓርቲ ከም ዘዘጋጀወ ሰሚዓ ተኸሓኢላ ናብቲ ፓርቲ ትኸድ ምሸት እውን ኒክ ናብዚ መድረኽ ምስ ደየበ ሊቢ ተኸቲላቶ ብምኻድ ደሙ ደው ኢሉ ልቡ ክሳብ ትወፅእ ብደው ይፈዝዝ ሊቢ ካባኻ ዝደልዮ ነገር የብለይን ከይዋረድኩኻ ግን ውላደይ ጥራሕ ሃበኒ ትብሎ ኒክ መሓዛ ክእያ ሰሓይታትኒ እንዳበለ ሃተውቶ ክብል ተፈተነ ሊቢ ግን ንዓ እውን እስኻ ኢኻ ቃፂልካያ ሕዚ ካልእ ዘረባ ኣይደልን ውላደይ ትህበኒ ወይ ከዓ ከዋርደካ እየ ብምባል ፅባሕ ከም ትድውለሉ ብምዝራብ መርማሪ ቢል ምስ መፀ ፈጢና ካብቲ ቦታ ትወፅእ ቢል እውን ቀፂሉ ናብ ኒክ ብምኻድ ነዛ ጓል ትፈልጣ ዲኻ ኢሉ እንተሓተቶ ካበይ ከም ዝመፀት ኣይፈልጥን ናይ ሕሉፍ ዝሞተ ሰብኣየ እንዳበለት ከም ትዛረብ ይነግሮ እዚ መርማሪ እውን ጥንቅቕ በሊልዎ ይኸድ ኣይፈልጠን ማለት እዩ ጽባሒቱ ሊቢ ደው ኢላ ትውላዳ ብዙሕ ሰብ ዝእከበሉ ስርዓት ቀብሪ ሒዝዎ ክመጽእ ትነግሮ ብቆፀሮኦም መሰረት ተራኺቦም ንውላዳ ብርሑቕ ትሪኦ ድሕሪ 6 ዓመት ስለ ዝተራኸቡ እዚ ቆልዓ ብጣዕሚ ዓብዪ ኮይኑ ይጸንሐ ይኹን ዳ እምበር እዚ ቆልዓ ኣዴኻ እየ እናበለት ተቐረበቶ ንዓኣ ኣኸቲሉ ጽዮና ዝበለ ቦታ ይኸድ ለካ እዚ ቆልዓ ኒክ ወዳ መሲሉ ንኽዋሳእ ዝቆፀሮ ቆልዓ እምበር ትኽክለኛ ውላዳ ኣይኮነን ድሕሪዚ ተኸቲላቶ ናብ ጸጥ ዝበለ ቦታ ምስ ከደት ኒክ ብድሕሪ ኣመፂኡ ናብ መንደቕ ኣጋፂኡ ዓርሳ የስሕታሞ ኣብቲ ቀረባ ዝነበረ መቃብር እትዩ ተዓፊና ክትሞት ገዲፍዎ ይኸድ ሊቢ እውን ምስ ፈለጠት ኣብ ሓደ መቃብር ምስ ሓደ ሬሳ ተቐቢሩ ዓርሳ ትረኽቦ ፀኒሓ ሽጉጥ ካብ ጁባ ኣውፂኣ መፍትሕ ናይ ሳንዱቕ ተኩሳ ብምስባር ካብቲ ቦታ ትወፅእ መርማሪ ቢል እውን ብዛዕባ እዚ ኩነታት ከጻሪ ድሕሪ ምጽናሕ መወዳእታ ሊቢ ንጽህቲ ምዃና ይረጋግጽ ሊቢ እውን ካብዚ መቃብር ወፂኣ እናኸደት ከላ ቢል ሃንደበት ሒዛሞ ኩሉ ነገር ከም ዝተረድኦ ነጊሩ የረጋግዓ ሊቢ ኣብ መወዳእታ እቲ ናይ ዓመታት ስቃያ ዝርድአላ ሰብ ብምርካባ ኣምሪራ ትነብእ ንምሸቱ መርማሪ ቢል ናብ ኒክ ብምኻድ ናይ ሕሉፍ ሰበይቱ ብዘይወዓለቶ ገበነ እሲሩ ንሱ ግን ዝሞታ ምሲሉ ከም ዝጠፍአ ዘርኢ ብዙሕ መረዳእታታት ከም ዘለዎ የርእዮ ኒክ እውን ካብ ተኸሸፍኩ ብምባል $1,000,000 ክበካ ነዚ ጉዳይ ኣፀወ ኢሉ ብገንዘብ ኣፉ ከዕፅዎ ይፍትን መርማሪ ቢል እሺ ኣነስ ስቕ ኢለ ንበል ሊቢ ግን እንታይ ትኹን እንተበሎ ኒክ እውን ካልኣይ $1,000,000 ክውስኸካ ቅተላ ኢሉ ንኣደ ውላዱ ክትቀተል ይእዝዝ ኣረ እንታይ ዓይነት ኣይነውጣ እዚ ኣብዚ ሰዓት ሊቢ ቀጢላ ናብዚ ገዛ ምስ ኣተወት ገጽ ኒክ ብሓንሳብ ይቕየር ሊቢ እውን ምንም ነገር ኣይሓትካን ብጥኢት ግንባርካ ከየፍረስኩኻ ውላደይ ዘለዎ ኣድራሻ ሃበኒ ትብሎ ኣታ ውላደ ደይኮነን ሃባንዶ ዓይነት ሰብ ኒክ እውን ብፍርሒ እዚ ኣድራሻ ምስ ነገራ ንዓኻስ ግንባርካ ነይሩ ብምባል ሓደ መደናገፂ ጥኢት ትኩሰሉ ለካ ቢል እውን ምስ ሊቢ ብምምኻር እቲ ዝተዛረቦ ኩሉ ብድምፂ ከም ዝቀረፅዎን ፖላዊስ መፂኦም ከም ዝወስድዎን ነጊሮሞ እንዳኸዱ ኒክ ግን ኣብ ጥቁኡ ዝነበረ ሽጉጥ ኣውፂኡ ተተኮሰ ቢል ሸፊኑ ይህረመላ እሞ ኣብ መወዳእታ ንሊቢ ቀትላ ክብል እዚ ዝተሃረመ ቢል መፂኡ ደፊኡ ኣውድቆ
ቆሲሉ ስለዝነበረ ግን ኣቕምሲኢኑ ኒክ ተላዒሉ ቆትሎ ክብል ሊቢ ደጋጊማ ብምትኳስ ንሰብኣያ ኣብኣ ከሎ ተቆትሎ። ኣብ መወዳእታ ፖሊስና ኣምቡላንስ በፂሖም ዝተጎድአ ቢልን ዝሞተ ኒክን ሒዞሞም እንዳወፁ ሊቢ ከዓ ነፃነታ ትእውጅ። ጽባሒቱ ንጎ ሊቢ ምስ ቢል ብምዃን ወዳ ናብ ዝመሃሮ ቤት ትምህርቲ እንተኸዱ ን6 ዓመት ዝኣክል ዋላ ተዘይተራኸቡ ሊቢ ግን ወላዳ ፈልያ ንምፍላጥ ግዜ ወሰደላ። ጸኒሑ ወዳ እውን ናይ ኣደ ሽቱ ዘኪሩ ክትሓቋፉ እንዳረአና ፊልምና ኣብዚ ይውዳእ። ምሳና ስለ ጸናሕምና ምስከና ሓሳብ ርእይቶኹም ኣብ ኮመንት ጻሕፉለይ። ክሳብ ቀጻሊ ንረኸብ። ይመችኹም። ሶሪ ላይክ ምግባርካ ኣይትረስዑ።